تیکوں مغرب نال میلاد سݨاوݨ ویلے۔ فرمائے نے، بی بی قالیناں وچھیندی ہے، ہک ہک ہمسائے دا کونڈا ونڄ کھڑکیندی ہے۔ اوے ٻچے، اڄ میں مدنی دا میلاد منائی کھڑی آں، عالم وی سݙائی کھڑی آں۔ اڄ میݙے گھر وچ مدنی دا میلاد ہوسے، آوݨ آلی ساری جنڄ حضور دے صدقے آباد ہوسے۔ سبحان اللہ۔ پر غریب کنے کون؟ یارو، اتھائیں اگر کوئی ایم پی اے، ایم این اے دا جلسہ ہووے ہا نا سئیں، بھلا ݙیکھو ہا، وݙے وݙے کارٹن والے بندے کینا آون ہا، بوتلیں پلاون ہا، بریانی کھواون ہا، نعرے وی لاون ہا۔ او یار، کیوں خوشامد ودا کرینیں؟ آکھے، چپ کر سئیں، جے ایہہ ایم پی اے، ایم این اے بݨ پئے، جت پئے تاں تھاݨے تے ایہہ پکڑسن۔ پر عاشق آہدن، وے اڄݨ تیݙے اتے مقدمہ نہیں تھیا، پہلے خوشامد ودا کرینیں، تے جیڑھا لجپال محمد قبر حشر اچ پکڑسے، وے ہوندے میلاد اچ آوݨ the time he کائنی تئیں۔ لیکن مسلمانو، غریب بی بی کنے کون آوے ہا؟ جݙاں مغرب تھئی اے، عالم کرسی تے پلتھی لئی اے، جݙاں مجمعے ݙے نگاہ ڳئی اے، ݙیکھے تاں ݙو نکڑیاں ٻچیاں ہن، جنہیں کوں میلاد سݨݨ دا شعور کائنی، یا ٻڈھڑی بی بی ہے، جیندے اکھیں وچ نور کائنی۔ مسلمانو، ایویں الاوݨ سوکھا ہوندے، بن مجمعے دے وعظ سݨاوݨ اوکھا ہوندے۔ عالم آکھے، آ تاں ڳیاں، مجمع تاں کائنی۔ اچھا، اے جو حضور نال عشق لائی کھڑی ہے، میلاد حضور دا منائی کھڑی ہے، ہیندا دل تاں راضی کیتی ونڄے۔ ہک آیت تلاوت کریندے، اوندا ترجمہ سݨیندے، آہدے، اٹھی کھڑ اماں، حضور دا میلاد منی ڳئی، ہݨ درود و سلام چا پڑھوں۔ توں میں ادھورے جو ہیسے، جلدی رڄ ویندوں، لیکن او بی بی اڄݨ رڄی کائنی، مجبوراً اٹھی کھڑی اے، ہتھ ٻدھ کھڑی آہدی اے، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک۔ جݙاں چوتھے پھیرے ولی اے، عالم آکھے، چپ کر ونڄݨی اماں، ہݨ میلاد وی منی ڳئی، درود و سلام وی پڑھی ڳئی، میکوں موکل ݙے، میں گھر وینداں۔ رو تے آہدی اے، مولویا، بے شک ونڄ، او تکھے اکھیں والا ای، سوہݨا محمد جلدی ݙے گھدی، میکوں حالی کائنی نظرے، میں سݨدی آں مدنی دے عالم ݙسیندن، او جیندی جا تے مدنی دا میلاد ہوندے، اوہو گھر حضور دے قدمیں نال آباد ہوندے۔ میکوں یقین ہے عربی کرم کریسن، میݙا اڄڑیا جھڳا حضور ضرور وسیسن۔ بے شک ونڄ، میکوں نہ جھل، جے تاݨی مدنی کوں تکیساں نا، میں رووݨ نی بس کریساں نا۔ مسلمانو، ادھ رات گزر ڳئی ہے، مدینے ݙے منہ کر تے روندی کھڑی ہے، آہدی کھڑی ہے، یا رسول اللہ، سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ مسلمانو، جیڑھے ویلے روندے روندے ادھ رات ڈھلی ہے، شمع نور حضور دی ٻلی ہے، جاہ کلہی ہے، تھئی میݙے مدنی دے نور دی تجلی ہے۔ فرمائیے، جݙاں ادھ رات گھلیے۔ گھر وچ رووݨ آلی ٻڈھڑی بی بی کلہی اے۔ ایݙوں دروازے دی کنڈی ہلی اے۔ بی بی سمجھے شئیت سݨݨ آلی جماعت ہݨ آن رلی اے۔ نیڑے ونڄ دروازے تے آہدی اے، اوئے ٻچے، میں تاں مغرب دے کانڈھے ݙتے ہم، ہݨ تاں عالم ای ول ڳئے، ہݨ کیا کرݨ کھڑو؟ آواز آئی، اڑی اماں، متاں سمجھیں عام آدمی آیا کھڑاں، میں خواجہ نظام الدین محبوب الٰہی آیا کھڑاں۔ رو تے آہدی اے، سئیاں میں مسکین کتھاں، توں خواجہ نظام الدین کتھاں؟ فرمائے، اماں، متاں سمجھیں کلہا نظام الدین اے، کائنا، کائنا، میݙے رلے آوݨ آلا سید المرسلین۔ اماں، مدنی دا فرمان حق اے، جݙاں عاشق دل نال مدنی دا میلاد منا ٻہندن، عرب دے ماہی گھر کوں رنگ لاوݨ کیتے وی آ ٻہندن۔ او میلاد مناوݨ آلے ایں وی رتبے پا ٻہندن۔ فرمائے نے، ہر نیکی کریں جنت تے جنت دی بہار ملسی۔ جے سوہݨے محمد دا میلاد کیتو، ول جاڳدے محمد دا دیدار ملسی۔ ڈھیر سارے واقعات بزرگیں دے، جنہیں میلاد جو کیتے ول کرم تھئے، لیکن ڈھیر ساری دیر سݨیے وے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ قبلہ، میکوں پتہ لڳے جو ایجھے عاشق رسول ہن، اتھاں ہر روز حضور سئیں دی آمد دے جشن ہوندے۔ تے جیویں تہاں روزانہ 12، 1 وڄے سمدو نا، ساݙی رات ایویں سفر گزر ویندی ہے، جاڳدے تے ذکر کریندے گزر ویندی ہے، لیکن تہاں وی تھکے ہوئے ہاوے، میں وی، لیکن تہاݙے ذوق کوں ݙیکھ ڈھیر سارا ٹائم گھن ڳیاں۔ اللہ حضور دے صدقے قبلہ مستری مرید صاحب اور انہاں دے بھرا اور محترم مختیار احمد صاحب اور تمام حضور دے عاشق، اللہ پاک سارے دی خیر فرماوے۔ نبی سئیں دے رنگے ہوئے ہک ساری دیر سݨیے وے، لیکن اے میݙے نال دا ساتھی ہے، اے غریب نعت خواں ہے، اے